I got broads in Atlanta. Just to put me in the family. Credit cards and scammers. Getting the looks in the band. Legacy. مرحبا بكم وليداتي بنك الكل، اليوم حابين نشارك معكم سيونس دو ريفيزيون واحدة أخرى، باش نحكيو فيها اليوم إيسونسيلمون على لو بي إف إل إكسبريمي أون جور دو شيفر داف. دونك، كومونسون دابور بار لو تراساج دان بيلون فونكسيونيل. دونك، كوم فو فوايي إيسي، لو بيلون فونكسيونيل إي كومبوزي دو باتي، باتي أمبلوا، إيسونسيلمون l'ensemble des besoins pour l'entreprise. On a deux types de besoins, un horizon d'emploi stable qui englobe l'ensemble des investissements. Et à chaque fois qu'on a un investissement, on a chaque fois l'emploi stable. L'emploi stable, c'est l'ensemble des investissements d'une part, et on a les besoins à court terme sous forme d'actifs courants. Les actifs courants se composent d'une part des stocks, les créances clients, les autres créances, on a un peu de choix de trésorerie de l'actif. Donc les stocks ou les créances ou les autres créances, essentiellement, je suis maintenant. شكونوا لي هذوما سير هما لي زاكتيف كورون تريزوري اكسكلو والا سكون ابل اور تريزوري دو لاكتيف بان متفقين فيه الكلام هذاك اي حنا قلنا كي تقول امبلوا شنو تقول سيري تقول بوزوان عندنا بوزوان ا لون تيرم اسونسيالمون لي ان انفستيسمون وعندنا لي بوزوان ا كور تيرم كي ريبريزون دي بوزوان لي ا ليكسبلواتاسيون يعني انا كي نقول ستوب كريونس كريون او كريونس اسونسيلمون شو قاعدين نحكيو قاعدين نحكيو على البزوا ديكسبلواتاسيون صحيح نحكيو على البزوا ديكسبلواتاسيون باسون ماتنون او بارتي ريسورس دونك عندنا هنا دون بار لي ريسورس سو كومبوز دي ريسورس ستابل لي ريسورس ا لون تيرم اللي هما متكونين من ressources propres, j'insiste, ressources propres plus dettes financières, il y a une somme des ressources propres plus des dettes financières, il y a une ressource à terme, c'est l'ensemble des ressources à long terme. Pour aller c'est les ressources à court terme, elles sont sous forme des passifs courants, qui est pour passif courant, il y a les rectangles des ressources à court terme. Essentiellement, on a une dette fournisseur, on a les autres dettes, on a toujours l'autre à l'autre, vous êtes à et trésorerie du passif, et on a dit financièrement du passif courant. Donc, il y a une dette fournisseur ou autre dette. Essentiellement, je vous dis qu'il y a une passif courant, trésorerie du passif exclu. وسمي وزاد باسيف كورون اور تريزوري دي باسيف كي هذوما في نمو هما شنو؟ سون دي ريسورس دو كيل تيب دو ريسورس سي صحيح سي لونسومبل دي ريسورس ديكسبلواتاسيون يعني فهمنا هنا انه فما دي بوزوا ديكسبلواتاسيون دو بار اي دي ريسورس ديكسبلواتاسيون دوتر بار انا تو اذا كنت جسد اي واحد فيهم ونقول له اعطيني الفورمول نتاع البي اف ال فورمول تاع البي اف ال اسونسيالمون شو باش يقول له باش يقول لي اكتيف كورون اور تريزوري الاكتيف موا باسيف كورون اور تريزوري دي باسيف وتفقي سي لا فورمول كلاسيك اللي تعرفوها الناس الكل باهي السينونيم تاع الاكتيف كورون هنا او شو بسوا ديكسبلوتاسيون برافو هير معناها نجم نقول زاد هذا اللي بي اف ال هو في مانمو بوزوا ديكسبلواتاسيون بوزوا ديكسبلواتاسيون مو ريسورس ديكسبلواتاسيون رمارك صغير ساعات التلميذ ما يفهمكش يقول لك كيفاش هو كليون سكليون يقول لي راهي بوزوا متفقين فيها الحكايه فلوسي
الكليون بزوق فلوس الفورنيسور يجي في رسوس واضح عمري باهي. خلينا نقلب الحكايه احنا فهمنا اني كي تقول لي انت بزوق او فوندمون تقول لي راهو لونسومبل دي بزوق ديكسبلوتاسيون مو رسوس ديكسبلوتاسيون اي سي دي زعما لو كان نحبوا نحسبوها اونجور يعني اكسبريميو اونجور شو هو يولي البزوان ديكسبلواتاسيون اونجور موار سورس ديكسبلواتاسيون اونجور برافو عليك. اذا كان انا جو شيماتيزي لو سيكل ديكسبلواتاسيون دونك سيري السيكل ديكسبلواتاسيون وقت الشدة بور اون انتربريز اندستريال يبدا من الاشجار دي ماتيير بروميير حتى تشمين يعطيك الصحة حتى للمنكسمون او بري دي كليون يعني يصير ايش قادر؟ قادر والله السيكل ديكسبلوتاسيون كي يبدا من يبدا؟ يبدا من الاشجار دي ماتيير بروميير يوفى في المنكسمون يعني دون مانيير تري سامبل شو نقول؟ نقول لونتربريز هذه من نهار اللي شريت ماتيير بروميير وين فاش تعمل؟ وين تصرف؟ تصرف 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 ما تكون تدخل فلوس كان في الدات هذي يعني من نهار اللي شريت هو قاعد يصرف اما ما يدخل فلوس كان في الدات هذي هذاك علاش تو سامبلومون نحن شو نقولوا؟ نقولوا اللي توت لا دوري دو سيكل ديكسبلوتاسيون دوري دو سيكل الكل اللي هي من هنا حتى لهنا لا دوري دو سيكل دوري دو سيكل ديكسبلواتاسيون هي عبارة على شنو فينا نقول؟ هي عبارة صحية هي عبارة على بزوان ديكسبلواتاسيون مي سو بزوان اللي اكسبريمي اون جور اون جور دو كوا؟ اون جور دو شيفر دافير اورديليا على اساس على اساس انو نحن هنا شنو باش نعملو تو سامبلومون على اساس انو نحن قلنا ناخذ الشيفر دافير annuel ordinaire divisé par 360 va te trigger au chiffre d'affaires ordinaire par jour. Je m'en ai réclamé pour les chiffres d'affaires ordinaire par jour. C'est que si on va quantifier, donc, si on va valoriser notre cycle d'exploitation, on peut aussi dire ah oui, النهار اكتيفيتي هاو قداش يسوى مبيعة اعطيك اكزومبل صغير واحد يخدم بني نهار 50 دينار جاتو المدام نتاعو قالت له اسمع نحبوا نشريو تلفزة ب 400 دينار يقول لها التلفزة هذيك اللي ب 400 دينار تسوى 8 ايام خدمة بلاك 8 ايام خدمة معنى اذا كان هو نهار 50 خدمة 8 ايام خدمة شي يجيبوا له فلوس يجيبوا له 400 دينار سي بريسك معناها تيت ديكزومبل انه لهنا قسنا البزوان تاعنا لكن اكسبريمي اون جور دو شيفر دافير على اساس اون فيان دو فالوريزي لو جور داكتيفيتي كوميتو ان جور دو شيفر دافير اوردينير اوتر دو السيكل ديكسبلوتاسيون اي لي كومبوزي دونسومبل ديتال اللي هم نو مين يديروا الزيتار؟ ستوكاج ماتيير بروميير ستوكاج ماتيير بروميير من بعد رافو برودكسيون من بعد ستوكاج برودوي فيني برافو عليك برودوي فيني فينالمون لهنا في النيفو هذا باش تصير بون من سيدي انت من نهار اللي تبيع لك اليوم من نهار اللي تخرج معاك صحيح يا اسكندر هذيك هي الديلي كريدي كليون وحنا قلنا ديجا اللي الديلي كريدي كليون هو عبارة على بزوان نرجع نقولك الكلمة فلوس الكليون فلوس في جيب الكليون بزوان وفلوس الفورنيسور في جيب ريسورس دونك من المدة هذي من المدة هذي باش تمثل لونسومبل دي بزوان ديكسبلواتاسيون كل لونتربريز exprimé en jour de chiffre d'affaires. Autre point, avec le fournisseur, il y a une ressource d'exploitation. Il y a le fournisseur,
مش يجي يغطي لنا بارتين السيكل. تبدا من الشهر حتى سلوين حتى للديكاسمون، يعني من الشهر دي ماتيير بروميير جوسكا الديكاسمون، جوسكا الديكاسمون اللي هو اللي يمثل الديلي كريدي كليون الديلي كريدي فورنيسور. هذاك السيدي قلنا شنو يمثل؟ يمثل كوميتون ريسورس ديكسبلواتاسيون، يعني اذا كان نجم بطبيعه باش يكون اكسبريمي كيف كيف بونجور. المده هذه كل باش تمثل بالضبط يجي سي الفورنيسور يغطي لي من البارتي هذه. اذا كان ننطلقوا من الفورمولا نتاعنا شقلنا؟ قلنا انه البي اف ار اون نومبر دو جور هي بيزوان موا ريسورس. هذا هو البيزوان كله، هذه الريسورس البارتي اللي غطاها لنا بالبيزوان، لو ريست اللي هي المده هذه كل هذه باش تحسب بي اف ار اون نومبر دو جور. نرجعوا للاكزومبل تاع صحيح البلاد، اذا كان هالبي اف ار اكسبريمي اون جور توا نحبوا نردوه نحن اون فالور، شو باش نعمل؟ تو سامبلومون سي اون فو فالوريزي نوتر بي اف ار، دونك بي اف ار اون جور فوا شيفر دافير اور تي بي ا بار جور باش يعطيني le BFR en valeur. Notre entreprise, pour améliorer sa situation de trésorerie, soit elle va opter pour l'augmentation des fonds de roulement à travers... Un exemple, c'est comment on peut augmenter notre fonds de roulement? Cession d'immobilisation et aller dans le sens qu'on va diminuer les emplois stables. Mais sinon, on prend pour augmenter les ressources stables et essentiellement, je vous chaque année, à bien financier, bravo. Sinon, augmentation du capital, ça y est, ce qui va toucher quoi? Les ressources propres, très bien. Il y a une entreprise qui a une augmentation au niveau des ressources stables, essentiellement le fonds de roulement qui existe. Ou le fonds de roulement ici, quand les ressources stables ici, ou bien les emplois stables, donc, avec la série Mkati, tu as le cas de fonds de roulement, monsieur, bien immobilisation, indiquer bien immobilisation, l'emploi stable, donc, on pose automatiquement le fonds de roulement, je suis ici. Et le CD de Ken, pour améliorer la trésorerie, je veux agir sur le fonds de roulement. Mais que je me pour améliorer notre trésorerie, je peux agir sur le BFR. Donc, dans le sens de diminuer le BFR. Donc, si on dit le BFR, il y a une tracée de couleur rouge. Et dès qu'on a un hub, le BFR est un yon. Ça fait, quand on a un hub, quand on a un hub, quand on a un BFR, il y a un yon. Il y a un besoin d'un yon. Monsieur, quand on a un besoin, on a un besoin d'un BFR. تعطيوني اكزومبل كيفاش نجم نقص لحظة نسمعك سيدي قاعد نسمعك فوالا قالت لي يا اما مسيو تخدم على ستوك يعني باش تطيح الدوري دو ستوكاج هاي تو نحكيو عليهم بالديتاي بعد وين تخدم على لي كليونس كليون مي يا سيدي خلينا هنا في النومبر دو جور يعني اذا كان لونتربريز توصل تنقص الديري كريدي كليون اوتوماتيكمون بي اف ار تاعها شو قصدك؟ على خاطر تو سامبلومون بيزوان شو قصدك؟ شكون لو بان لو كان لونتربريز توصل تتخلص جمله من الكريدي كليون؟ كيفاش تنجم تتخلص من الكريدي كليون؟ وبيع بالحاضر صحيح يعني لونتربريز وقت اللي هي تبيع كونتون البيزوان ديكسبلواتاسيون تاعها بشو قصدك؟ علاش؟ خاطر تو سامبلومون هنا اذا كان نفسخ الكريدي كليون كله c'est que tout simplement on fait ce qu'on a besoin. Ça a besoin de son besoin d'exploitation, donc automatiquement, bien fait le pays, et ici, non. Pas de ressources, pas de ressources. Si l'esprit est un monsieur, tu peux agir sur le stock. Bimar, nous qu'on a cette durée de stockage, ça a besoin de cette durée de stockage, et je suis sûr, besoin de taillons, automatiquement, bien fait, on pense. كيفاش نجم نقص في دوري ستوكاج؟ نومبر دو كوموند نومبر دو كوموند ايزي
يعني je veux adopter un système optimal de commande. يعني حكينا على الورث فوالا gestion optimal des stocks. هنا نحب نحكي على السيستم. كي تقول ستوكاج فما دو تيب دو ستوكاج. فما ستوكاج au niveau des matières premières. يعني كي تقول لي ستوكاج au niveau des matières premières حاجة عندها علاقة بالجستيون دابروفيزيونمون. Gestion des achats. Stockage au niveau des matières premières fait chance. Lorsque l'entreprise optimise ses achats, lorsqu'elle optimise sa politique d'approvisionnement, quand elle doit être un système optimal au niveau des achats, équipe, rotation, mais je te passe. Oui, dès qu'une rotation te passe, et durée de stockage, donc besoin d'exploitation, ينقص اوتوماتيكمون بي اف اليوبس. هذا دعاء. حاجه اخرى راهو دوري دو ستوكاج كيف تنقص سي لو كو دو ستوكاج كي فادوميني اوسي. هذا يا سيدي الفولي ابروفيسيونمون. ما تنساش زاد اني عندي انا دوري دو ستوكاج او نيفو دي برودوي فيني والستوكاج صحيح سي لاسبي كوميرسيال. يعني سي اونتربريز اريف ا اميليوري سا بوليتيك كوميرسيال دونك دوري دو ستوكاج او نيفو دي برودوي فيني بالفلاتي يعني يولي فما اكثر خرج يولي الدوري دو ستوكاج برودوي فيني ينقص اوتوماتيكمون بي اف ار باش ينقص. ريكابيتولون تو لونتربريز سي ال ا كوم اوبجيكتيف دو ديمينوي سون بوزوان اون فون دو رومون ال بو اجير سوا سور لي بيزوان دكسبلواتاسيون سوا سور لي ريسورس. يعني انا يا اما باش ننقص في البزوان والا باش نكبر في الريسورس. كيفاش نكبر الريسورس؟ صحيح نزيد في الديلي كريدي فورنيسور. نزيد الديلي كريدي فورنيسور الريسورس يكبر. ننقص في الديلي كريدي كليون بزوان ينقص في الحالتين بي اف ار نتاع ينقص. هذا دو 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 راني نجم ننقص البزوان ديكسبلواتاسيون وقت الدوري دو ستوكاج سوا تاع الماتيير بروميير ولا تاع البرودوي فيني ينقص. الستوكاج تاع الماتيير بروميير ينقص لورسكو لونتربريز اوبتيميز سا بوليتيك دابروفيزيونمون لورسكو ادوبت لو موديل دو ويلسون او نيفو دو لابروفيزيونمون تو سامبلومون الروتاسيون تتحسن اوتوماتيكمون دوري دو ستوكاج تنقص. Et par la suite, au niveau du stockage de au niveau du stockage des produits finis, lorsque l'entreprise améliore sa gestion commerciale, la durée du stockage est en hausse. Automatiquement, le besoin est en hausse. Il y a un BFR, le chance. C'est ce qui fait que l'entreprise est en train de faire le niveau de BFR. Qui maintenant, BFR qui est en hausse est trésorerie nette dans l'entreprise. تتفرغ دونك تريزور رينات باش تتفرغ يا اما جو بو اجير سور لو فون دو رومون نزيد في الاف دي ان. كيفاش نزيد في الاف دي ان؟ الريسورس ستابل يزيدو بوكمونتاسيون كابيتال ولا اونبران ولا لومبلوا ستابل ينقصو كي نعمل سيسيون دي موبيليزاسيون. هذا او نيفو دو فون دو رومون. او نيفو دو بوزوان كيما كنا نحكيو نحاول ننقص في البوزوان ديكسبلواتاسيون. كيفاش؟ ديمينوي دو ريك améliorer la rotation, optimiser la gestion de stock, améliorer la politique commerciale de l'entreprise, tout simplement pour diminuer les besoins d'exploitation. Ou bien augmenter les ressources d'exploitation à travers l'augmentation du délai crédit fournisseur. Alors, BFM exprimé un jour, qui fait sur le tour en valeur, comment on peut le valoriser? L'effort BFR en jour, fois chiffre d'affaires hors TVA par jour, il y a fini BFR en valeur. Et là, je vais dire, l'équation d'équilibre financier, qui est l'équation d'équilibre financier, et il y a un fond de roulement. Moi, besoin en fonds de roulement égale trésorerie nette. Ce qui peut être exprimé en valeur peut être aussi.
havia um juro, uma vez era um juro, e a tesouraria com juro, mas de que ele abre na hoje, a lei de um juro, donc não sabe, tem um juro, le seul préfère un jour. De même, pour déterminer ou pour valoriser le FDR, donc il m'a dit FDR en valeur, qui m'a dit FDR en jour fois chiffre d'affaires hors TVA par jour. Très bien. Donc, le FDR en valeur, le FDR en valeur, c'est bien que tu as dit la règle. Très bien, Sahar. C'est le FDR théorique. C'est le FDR théorique. C'est le FDR qui arrive à couvrir la totalité du BFR et qui permet à l'entreprise d'avoir un minimum de jours au niveau de la trésorerie. Minimum de jours au niveau de la trésorerie. Et avec ça, le FDR théorique. Hey. Il y a un qui à travers le bilan fonctionnaire. On a ce de l'FDR. On a un FDR qui ressource stable, moins emploi stable. Et l'FDR est stable. Ça fait. C'est l'FDR réel. Donc, il y a un FDR théorique. Il y a un FDR réel. Je vais vous dire l'insuffisance. Des ressources stables. L'insuffisance des ressources stables. Et les bichons, l'FDR, très bien cela, l'FDR théorique, moins l'FDR réel. On va faire pour nous, à la récapitulation, le partie qui consiste à étudier les besoins au niveau du fonds de roulement.